انا چیز، بیا انگور بخوری. مامای تو گفتی، مامای تو کجاسته؟ اینجی. ها، ده اینجی؟ خب، باز سیل مونه دیگه، خب. همی قصه امزی چیز را خاله، نه؟ آره. این ازی جوابی پیشروی را، اون که دوستا باز ویدیو شما قد پهباد گرفتم، سیل مونه که، نه؟ آره. مگفت شاخ ازی آهو بوده ده. دوستای عزیز، نازنین، سلام، خدا کنه که جور، صحتمند، سرحال باشید. ما امروز در منطقه تایلوم که امروز یک میله انگورخوری و میله انگورچینی همراه فامیل، همراه مادر جانم، خالیم از اونا. ویدیو رو بیننده باشین. دیگه قبل از اینکه ما زیاد پرحرفی کنم، دیانا جان هم یک سلام کلام کنه بلده دوستا، باز بریم انگور بچینیم. یک سلام کو بلده دوستا. سلام دوستای عزیز، خوبید؟ انا چیز، ما خاله مزیان در خانه از ما انگور میچینه. ای دست درد نکنه. دیگه آبی جان، تو یک سلام کنه بلده دوستا. سلام دوستای خوب، جور باشید، صحتمند باشید. ما هم ده تایلوم خانه خاله جانیم، بخش انگور، یعنی دیانا جان، خاله مزیا، بچه‌ش هم ده خود ما همکاری ده، اینجا انگور چینده که سده ببری. بسیار خوب، انگور خوب، درخت بسیار جای خوب شیه. خاله جان، تو بلده دوستا سلام کنو که دوستا. سلام دوستای عزیز، سلام و احترام زیاد برای دوستای عزیز. صحتمند و سلامت، وقت خوش باشین. ما امروز که ما نجیب جان نواسه خواهریم و مادر جان شی، دختر خواهریم در خانه من ده، ما بسیار خوشحال شدم. آره، سلامت باش خاله. از آمدن ازیا خیلی خوش هستم. تشکر، زنده باشی. خب دیانا جان، کدام انگورا رو بچینیم امروز ما؟ امروز سرخ صاحبی را. خب، سرخ صاحبی. کدام انگور خوب شه؟ سرخ صاحبی. سرخ صاحبی خوب شه؟ آره. دیگه قرار که در نظرم خوب انگور قدر بچینیم کلگیم، چطور؟ آره. دیگه مو کل انگورا رو تصمیم داریم تا کنیم، چطور؟ آره، یعنی بولای بیا تو یک سلام کلام کنو، باز بریم انگور بچینیم. سلام دوستای عزیز، جور و صحت باشید. در هر جا، در هر وطن کسی سلامت، جور، تیار باشید. سلامت باش، تشکر. خب امروز دیانا جان میگه بریم انگور سرخ صاحبی بچینیم، سه؟ آره. دیگه بریم انگور سرخ صاحبی بچینیم و باز کمک مو بلده خو ببریم، چطور؟ آره، تشکر از اینکه امده کمک مونی خود از مو. چون مو د شاخ تشکر از شما که امدید از مو احوال گرفتید. یک جهان تشکر، از بولیم هم تشکر که امده. آره، آره دیگه دوستای عزیز، مو بریم دیگه انگور بچینیم. دیگه شما مور تا آخر بیننده باشید. ای گفتی انگورا سیر چنده؟ 400. 400. خب. دستگاه کیلو 90 افغان. 90 افغان. مقصد یا آوم زیاد مخوره، بی ضرره. مقصد بلده انگور باید خیلی جای کلان باشه نه، چون فرض سی که ایش ازو دور آمده و ایش ازو دور آمده، چهار دور کلا نه. اینی رقم است. مثلا این دیروزم این مزین جماعت نفری ها، اون موتر والا این مزین جماعت برده. ای چطوره، ده سال چقدر سودا ده انگور ره؟ سودا نوتر دیگه طولش معلوم نیست دیگه. خرج خانه میشه؟ خرج خانه. خرج خانه که این نیه که مو بگو خرید کتگیر پوره نه. آره. اون نه دیگه، پرچون خانه چیزی که میری، پوره نه. اینجا گندم مندم هم کشت مونید؟ گندم هم کشت مونید. گندم چقدر میشه؟ گندم امسال که کشت کده 4.5 خروار شده. 4.5. یک گندم کشت نمور چیز میشه، درخت زمین درخت گرفته. درخت گرفته یک حاصل بخوره. سایه یه. سایه یه. توت چه رقم بود؟ توت بود؟ توت بود. خراب شده. توت چیزی که برد، اول تقر چیزی بود، مردمی برد. و بردن، همیشه روزمره نفر میماد اینجی. میمادن اینجا تا می‌شدن، ده خو کردن. بعد از او توت تک می‌دادن. کسایی که چکر میاد این مسیر تیلوم قدر بی‌بندوباری خو نه نه؟ نه، منطقه از مو به کلی ندیده که نه، خوبه، مردم یک ذره فعلا فرهنگ شی کم چی شده، خوب شده نه؟ یک اشغال زیاد تیر نه یالی خو. قبلا که بود دغه همشی نبود دیگه، هر کس آره، سر صدا ده. یعنی حالا کمین که ما موگیم جای میدیم، شرط که سر صدا نکن. آره. آره، سر صدا. بعضی نفری ها که من یک میگم ما مسافر از خارج هم، مثلا مسافر بودم در کابل، هم اجازه یک دفعه بین آو بازی کنیم، ما بازی کنین، سر صدا نه، نزدیک خانه نمیلم، این منطقه نمیلم، از خانه بال، از خانه شو. میگم اونجا برن آو بازی کن، سر صدا نکن. آره، قدی کیش جغل نکن. چون چیز نیه دیگه، نه کم مایه نفر، خیلی زیاد مایه نفر. زیاد مایه. آره. اکثر روزا که مایه، امی 30، 35 موتور میجسته دیگه. آره. اونو رقمه. بی بندباریش، بعضی مردم ها میگه اونجا قدر توت موچی دور دادن، بردن در دریا انداختن. اونجا دو دشنام کدن. در منطقه از مو نکدن. به کلی بی بندباری نکدن. هیچ وقت. اینجا تیلوم میگه زمستان برف هیچ نمیگیره، راسته؟ برف میگیره کم، همی شاو بباره ده صبح دیدن. خلاص میشه. جارو نمیشه؟ بعضی وقتا جارو میشه. سر بام جارو تا بیگار خلاص میشه. زمستون مالا ده کوی دیگه اینجا کلا. زمستو مال ده کویه. اون مگم روز که شاوش برف ده، صبحش هم ده برف باش، مال ده خانه یه. در نظر من اینجی زمستو تایستو هیچ ندره. این رقم مگر بسه دمی خودی منطقه از مو دمی جای خودی تیلوم، خودی تیلوم خوبتره. این ده منطقه از مو ده چل شو سختیه. ده چی وقت؟ ده مادمی روز بازگشت. یخ میشه. هم یخ میشه، گرمی پاس میه. تام چی بالای؟ گرمی پاس میه. گرمی پاس میه. نجیب میگه. خب، باش ما گرمی پاس میه. سطل بگم که انگور ما. یک رو بدم. حالا بلای خیلی زحمت می‌کشی. یک دفعه کم چیز خلاص شد. نه دیگه، خزانه آماده. باشته که ای را مینجی بیلین. پاک کنی، آره. اینش خالی کن. دم گرم بالا این دفعه خوب انگور. باشه ما اوه. این دفعه بالای خوب انگور آورده. آره بولش. اینیش خوب انگور به خدا. دستش تکته نه؟ آره. خیرو یا بیخی وقت تیر شده خاله؟ وقت چند تیر نشده؟ نه، وقت چند تیر نشده. این آخرایشه دیگه. آره، گفته بوله راست میگه، خاطر کو گرمیه. کشمش موشه. در نظر مه اگر نجیب نمی‌آمد، امی توت تو هم نم کدی، ریخته مرفت میتر. ما یا مردم خودون چی که مادن؟ خودگوتانه؟ خودگوتانه؟ خودگوتانن. خودگو این ما این متر قچمه‌ایم. کردو ناماده تیار اونجا. امی قصه امزی چیز را خاله نه؟ آره. این ازی جوابه پیشروی را، اون که دوستا باز ویدیو شما قد پهباد گرفتم، سیل منک منه. آره. مگفت شاخ ازی آهو بوده ده. راسته؟ ای ده او دوره مو نبوده ده. خب. ما کم دوم آهو ماهو ر ندیدم. آره. از او پیش همین قصه شی استه. مگه یک آهو بود، اون ترو امزونج تام شد، میماد ده جلگه هم خورد، راسن امزونج مرفت. امزی کراش. امزی کراش. ما خودی جانم ندیدم. همین نقل شی هسته، مگه یک آهو بود اینجا، یعنی تو تام شد. قراری در رهاش یا کراش. دیگه ندیدم. خیرس بوده ده. خیرس. خیرس موشینه خود تو اینجا؟ خیرس خودی موش ندیدم. همین نقل شنیدم، گاه که اینجا بود در این منطقه ایتر درخت زیاد هم نبود خو. آره. ایتر بود که مردم شالی کشت می‌کرد. برنج، برنج. آره. برنج موشه اینجا؟ برنج، آره. اینجا برنج کشت می‌کرد، او که بود در جایی که برنج کشت نه، او جایش دنده، او پشکل ملاریا قرار داشت. خب. این مردم همیشه مریض بود دیگه. خب. مریض بود که چیم درد بود دادن. نه که ده دور از ما. آره. همین نقل شی. خب. نقل شی گفت همیتر بود. بس اینیر که هوشیار شدن مردم، شالی دیگه کشت نکرد برنج را. خب. برنج کشت نکرد، در درخت توش روکتن، باقی دیگه چیزا کشت کردن. انگور و میوه چیزا. خب. امی او زیلا خلاص شده. ملاریا گم شد. ملاریا گم شده دیگه، نیال ملاریا ریت نمینخشی. محیط خوب شده. او بسته مردم رو ملاریا می‌کن مکشت. آره. مکشت. اینی که اضافتر اینالی زیلا که خلاص شده، کشت شالی خلاص شده و ملاریا گم شده دیگه، نه ملاریا یا نه چیم دردی یا او زیلا را. درخت در طبیعت هم خوبه نه؟ یعنی در درخت شده. اون اور می‌گفته یک کو خیرس بود. خب. ای خیرس را مو خودی جان مید ندیدم. یک دفعه ایش دیدم که دمی پشت دیوال گلاب درو گولی موتر. کچا؟ چیز کن. ما گفتم یک ریزه بچه خسورم یا چی بخیر ولو ده چیزه، ایرانه. او ما گفت او بکی، او بکی، ما گفتیم شو خیرس داشته دست کو. ما کجای؟ گفتن پشت دیوال تور پرتک ده. گرفته ده؟ نه، نه. گفت از راه تیر شده. از کو تاشته ده تیر شده. کلان بوده؟ آره. یال نیست خرس؟ خو هم ده چیم ندیدد. امو شاش شیر دیدد. آها. چرک داده. آره، آره. خو ده برف بوده ده؟ آره. گفت که خرس داشته ده. دیگه خودم مزو پاش که ما دیم سر کو پایگاه بود. یکی پایگاه بود، دی 14، 15 سال اونجا پایگاه بود، شلوغی مردم بود و کل خیل گم شد رفت دیگه. کل خیل گم شد رفت. شاخ امزی کو پیره بود؟ این سران زی کو پیره بود. دو پایگاه بود اینجا، یکی ده نام لمبر 1، یکی ده نام لمبر 2. اون زیلا اینجا پایگاه بود. یالم نیاد شد رفت. ماندن شما مایعنی انگور تیلومه، انا چیز بیا انگور بخوری. مامای تو گفتی، مامای تو کجاست؟ اونجی. ها، ده اینجی؟ خب، باز سیل مونه دیگه، خب؟ آته ذاکر مامای. آره. خب، اینی خوشه ر کدامش بلده مامای گرفته؟ ام کټیش ریزش ره؟ کټیش ره. خب، او ریزش از کیه؟ ریزش از مصطفی. از مصطفی؟ آره. خب، صحیح. والا یک قصه اوکش نکنی؟ خب، ام بخشش اوکش ما دیگه تانم. نه. یه نه، دیگه بور نشو بالای بس. نه، ما تانم بخشش بگو، خب، قرار مدت نیست، جمع کو نیست. بخشش می دیگه تانم، قرار بوختید اوکش کی. نه، دیگه تا نکن، بیلا چیز میشه، بیلا مبری، یعنی یک چند دانه خوب خوب شه که آو میشه. نه، او تو بیلو ما تانم بخار، آو نمیشه. آو نمیشه؟ آره. نه. ما بولا تشکر از تو، از فیلم برداری تو، یک جهان که هم تشکر از خود تو که زحمت کشیده. دیگه بیکار، نه، بیکاری نشد، همی که جوری تیاری کمده. آره. همی شکر کمده. سلامت باشی. از مو احوال گرفتید، از مو غریبو. آره، جور باش. تشکر. اکتا میجی دوستا خداحافظی کنی دیگه. از خاطر از اینکه ویدیو ملده دوستا از بولیم ازم تشکر. نشنه، خسته کن نشنه. آره. هر وقت که آمادی، تیم انگور آمادی دینه. آره، ده خدمت شی. سلامت باشید. ده خدمت شی. هر وقت آمدیم، خوش آمدیم. امسال رار گم کرده، تیم انگور هم ده سالها گم چند دفعه گفته بوده. نه، دو دفعه شده کم ده امسال، نه ده؟ یک دفعه ده اشتکی هم در رفته دیگه، کی تر. و این دفعه هم ده دیگه شو هم شیشتیم. آره، بازم دان شما خوش شده بسیار. شکر روز است که ما دختران خوار ما، اولادای خوار ما، نبیره خوار ما ده پالوی من. ما بسیار امروز نه روز خیلی خوشحال هستم. ما خیلی خوشحال. که ما خود من ششتم، دو دختر خوار پالوی من. سلام. خدا تو نگاه کنه، سلام. ما علی جایزه بیگر، گیر نده. اینال قد دوستا خداحافظی کو که ویدیو رو خلاص کنیم، خب؟ آره. دوستای عزیز، خداحافظ. دوستای عزیز، خداحافظ. اون سو کامرا سیل کو، اون سو کامرا بگی. دوستای عزیز، خداحافظ. تا ویدیوی بعدی، خداوند نگهدار شو. تا ویدیوی بعدی، خدا نگهدار شو. آفرین. آره دیگه دوستا، خداحافظ شم. دیگه انشالله شما در هر جایی که هستید، دنیمت جور صحتمند باشین. دیگه بود ویدیوی امروزی از ما. تا ویدیوی بعدی، خداوند یار و نگهدار شو.